बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामुअलैकुम। उम्मीद है आप सब दोस्त खैरियत से होंगे। अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह, अल्लाह ताला की फ़ज़ल व करम से 7 महीने के बाद आज दोबारा उम्रे की बहाली शुरू हो गई है और बहुत सारे खुशनसीब लोग ऐसे हैं जो आज उम्रा अदा कर रहे हैं। अल्लाह ताला हर मुसलमान को उम्रे की सआदत नसीब फ़रमाए। ये हर मुसलमान की ख्वाहिश होती है कि वो अल्लाह ताला की घर की ज़ियारत करे, उम्रा और हज अदा कर सके, लेकिन कोरोना वायरस की वबा की वजह से ये हक़ और ये ख्वाहिश तमाम मुसलमानों से छीन ली गई थी और उम्रे पर पाबंदी थी, तवाफ़ पर भी पाबंदी थी। लेकिन अल्हम्दुलिल्लाह आज 7 महीने के बाद पहली बार उम्रे की बहाली शुरू हो गई है और आज 6000 लोग उम्रा अदा करेंगे। उम्रा अदा करने से पहले इनके कुछ दिलफरेब और दिलचस्प मनाजिर जो आप हर मुसलमान देखना चाहता है, इस वीडियो में हमने वो तमाम मनाजिर इकट्ठे किए हैं। आप लोग इस वीडियो को देख ले और लुत्फ़अंदोज़ हो जाए और रब ताला से दुआ करें कि अल्लाह ताला हर मुसलमान को उम्र और हज की सआदत नसीब फ़रमाए। तो ये वीडियो पूरी देखिए। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। ولا تحنث إنا وجدناه صابرا نعم العبد إنه أواب. واذكر عبادنا إبراهيم وإسحاق ويعقوب أولي الأيدي والأبصار إنا أخلصناهم بخالصة ذكر الدار وإنهم عندنا لمن المصطفين الأخيار. واذكر إسماعيل واليسع وذا الكفل وكل من الأخيار هذا ذكر وإن للمتقين لحسن مآب. فأنساهم ذكر الله أولئك حزب الشيطان ألا إن حزب الشيطان هم الخاسرون. إن الذين يحادون الله ورسوله أولئك في الأذلين. كتب الله لأغلبن أنا ورسلي إن الله قوي عزيز. لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون. بسم الله الرحمن الرحيم. سبح لله ما في السماوات وما في الأرض وهو العزيز الحكيم.
هو الذي أخرج الذين كفروا من أهل الكتاب من ديارهم لأول الحشر ما ظننتم أن يخرجوا وظنوا أنهم مانعتهم حصونهم من الله فأتاهم الله من حيث لم يحتسبوا وقذف في قلوبهم الرعب يخربون بيوتهم بأيديهم وأيدي المؤمنين فاعتبروا يا أولي الأبصار. طبعا سعادة الدكتور وائل مطير مدير عام الشؤون الصحية بمنطقة مكة المكرمة، أهم الإجراءات التي سوف تطبقونها بالتعاون مع الجهات ذات العلاقة؟ بسم الله الرحمن الرحيم. أولا احنا اليوم حضرنا على أساس نتأكد من جاهزية المنطقة المركزية لاستقبال المعتمرين. نعم. الحمد لله رب العالمين الأمور تسير كما خطط لها من قبل اللجان المنسقة في الفترة الماضية. هناك تباعد بين المعتمرين، الالتزام باشتراطات الصحية. تأكدنا أيضا من المستشفيات الموجودة في المنطقة المركزية، لا سمح الله إذا استدعى الأمر نقل أحد الحالات، أيضا من المراكز اللي متواجدة داخل المسجد الحرام. الأمور كلها ولله الحمد في أفضل ما يكون. نعم. مراكز الطوارئ بالحرم المكي الشريف في الساحات دكتور وائل، هل تم تفعيلها للتعامل مع أي حالات لا قدر الله؟ نعم، هي الآن تعمل وبإمكانكم تطلعوا عليها وتأخذوا لها يعني